فكفى بالله شهيدا بيننا وبينكم إن كنا عن عبادتكم لغافلين۔ نی بس انت اللہ پہ گواہ بیگا مئیگ و شمئے درمیانا، بے شک کہ ما چہ شمئے بندگیا پہک بے سد بتگیں۔ وہدے کہ ہما عبادت کنوک وتی معبوداں دروگبند کنگئے کوشستا کناں، گڑا آ معبود ہمشیا گوشنت کہ اے ہبرئے گواہ مئیگ و شمئے درمیانا اللہ پاک انت کہ ما چہ شمئے عبادت کنگا ہچ سرپد نہ بتگیں۔ فائدہ، اے آیت ہما مردمانی ردا کنت کہ آ گوشنت کہ بتانی بندگی جائز نہ انت، بلے نیکیں مردمانی جائز انت، پرچا کہ اے آیت ہمشی رہشونیا کنت کہ اے بندگی ء نہ منوک عقل و شعور ء واجہ آں۔ و اے ظاہر انت کہ درچک و ایدگہ بت و سنگ دراہ چہ عقل و شعور ء زبہر انت، محروم انت۔ دومی اے ہوں زانگ بیت کہ اے مشرک ہما نیکیں و بزرگیں مردماں کہ پہ وتی مشکل کشائی و کمک و مدد ء واسطہ توار پر دیاں، آ چہ اشانی توارا پہک غافل و بے خبراں و آ اشانی فریاتاں ہچ نہ اشکناں۔ وہدے کہ آ نہ اشکناں، گڑا آ نپع و نقصان چون دات کناں؟ اللہ پاک مسلماناں فہم و ہدایت نصیب بکن۔